اي منهنجا سهڻا، مثنوي شريف جي صاحب فرمايو آهي ته دل بدستا، دل بدستا ورڪ حج اڪبر است، دل بدستا ورڪ حج اڪبر است، از هزارا ڪعب يڪ دل بهتر است. فرمائن ٿا ته تنهنجي سيني ۾ ڪعبة الله شريف آهي، عرش عظيم آهي. انهيء ڪعبة الله شريف کي هٿ ڪري پوء تون حج جي ڳالهه پنهنجي زبان تي آڻ. جيڪڏهن اهو توکي هٿ نه آيو آهي ته ٻيا حج سڀ رسمي آهن. منهنجا سهڻا، حج اهو آهي جيڪو تنهنجي سيني ۾ آهي. لک حجن جا ٻيا ٻاهريان هجن جسم جا، مگر دل جي جيڪڏهن طواف ڪري ورتئين، حج ڪري ورتئي ته هزارن لکن حجن کان به مٿي تنهنجو درجو چڙهي ويندو. اي منهنجا سهڻا عزيز ڀاء! هو ته جسماني طرح ساڻ قلب کي حاضر ڪرڻ جو دستور ڏنو ويو آهي. منهنجا سهڻا رب ڪريم جل شانه من واله هن زمين جي تختي جي مٿان پنهنجو هڪڙو هنڌ جاء مقدس کي پنهنجو گهر مقرر فرمائي سڄي مخلوقات کي دعوت ڏني وئي آهي ته اي منهنجا ٻانهؤ! مان توهان کي خلقيو آهي. توهان منهنجا پيدا ڪيل آهيو، توهان ۾ منهنجون امانتون آهن، مان سخي توهان کي جي مٿان انعام ڪرڻ گهران ٿو ۽ انهي انعام ڪرڻ جي وٺڻ جي واسطي توهان کي دعوت ٿو ڏيان ته منهنجي گهر ۾ اچو مون کان انعام اڪرام وٺو. من دخله کان آمنا، منهنجي گهر لنگهي آيو، تڏي لنگهي آيو، جو شخص منهنجي دروازي تي لنگهي آيو، توڙي کڻي سڄي ئي دفتر هن جا ڪارا هجنس، روح سياهيون هجنس، منهنجي در تي ايندو، مان کلئي معافي ڏئي ڇڏيندس. منهنجا سهڻا، ڪنهن جي در تي لنگهي وڃبو آهي ته چوندا آهن ته شريف ماڻهو هوندا آهن، سخي ماڻهو هوندا آهن، خون به بخشي ڇڏيندا آهن، در آهي. او منهنجا سهڻا، هي در اچڻ پاڻ سر افگندگي ۽ اها محويت آهي، جنهن محويت جي پوئتان رحمت سرڪار جي نازل ٿئي ٿي پئي.